царь шериф басанда из дискота танасау кар яти тем занант мани ай диско карнаун учус вазе торе лан карн яти нас те саза яти нас те дют яман наузу билла рухани кыза яне рухани кыза унук сазас бенд баджас дискота танасас дубхайс дют яман рухани кыза тупари строу парвардегара Баристро Парвардигар, Таухид ванан вален гай, Аллах бачайн, Русвай, Магар бучус тэмэс бадбак тасванан, Русвай карийцем Парвардигар, Залил курух цуру пикаинат, Ян саз, сушетани сазасти с палкиет, Ту Корани Маджида скорун янка, Тимнас тем сад, Этенас ти диско гач, Йос бюнт пайгамбаран заманас мастикаран, تم ثم قرآن پان رسول برحق صلی اللہ علیہ وسلم تم کافر لاگان ڈسکو کر تم لاگان پاج وائ تم لاگان سارنہ وائ یہ شیطان سن سامان یہ سورہ لقمان سند ربن کو لہول حدیث پایا لہول حدیث مانا گو گانا بجا گون ریکار ساز یہ کور عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان یہ تمس پرچک لہول حدیث کیا گو جب لکھا امک مراد گو واللہ میں چھو رب سن قسم امک مراد گو کیا امک مراد گو رکا فرمو کی من یمو یہ ڈسکو کر یمو یہ ڈانس کر تم بوجن میانی زبان پیغام تمن ہند خاطر کیا آس پگا اگر نہ تمو توبہ کر اگر نہ تم باز آئے اولائک لہم عذاب مہین تقتلن وال عذاب آس تہدی پیس بہر سے چھولا پیومت یہ کری گمراہ تم رب رب دپن یل میانی دربار نبر کان چھ چلن پت چل سو ات چھ ہر کن تلن میں چھ کھرم میں تم سن نفرت گسن بچس کنی ون رائے کن میانی حکم سے کڑس حاجت بچن پت سو چھنن ذلیل کر اور گمراہ کر یت تام جہنم کن انگارن مسن واتنا وات But
گوہر تمیک چھ سنت بر پیروان مبار گوہر تمیک چھ سنت بر پیروان مبار چہاوی بر عالمان مبار پروان کم چہاوی بر عالمان مبار انور قسم چہا چھپاون بر دوستان مبار گل باغ دل گلستان بر سالکان مبار ساری قسم تعریف تمہید گیت برتری خالق کائنات مالک ارض و سما حق ان گنت درود و سلام درود و عظمت درود و رحمت درود و برکات کائنات کس امام اعظم سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود و سلام پات اللہ تعالی سن فضل و کرم شامل حال یس اللہ تعالی کائنات مالک یس اللہ تعالی کائنات مجاز اللہ تعالی گناہ کرن پت پنن بندن پہ مہربان اس گناہ کرن پت پنن بندن کھاون تو چاون گناہ کرن پت ون اس پہ احسان شامل حال تھیت سچ کائنات حقیقی پالنہار کیسا کائنات اندر زمین تا آسمان اندر زر زر محتاج در دربار حضرت اللہ پریت کا چیز محتاج اللہ تعالی سن دربار کہیں دیکھنا تو تتام سب دیت یہ تتام نے یہ چھ پرور دیا گا اور سارے کائنات نظام چلاون وہ ذات ذوالجلال حضرت اللہ پنن بندن پہ بے انتہا مہربان مگر بند چھ نافرمان بندن چھن کہن تہ احساس اس کتیہ گناہ چھ کران ام پت چھ اس پہ رب مہربان ام پت چھ رب اس رزق دیا ام پت چھ اللہ تعالی اس پہ نگہبان یہ
کتہ گناہ کرنے باوجود آسمان تو زمین قرارس رب دپن تی بنو فرما بردار تی بنو وفادار تی بنو باکردار کتھے پٹ ات فرما بردار بنے اصحاب رسول صلی اللہ علیہ وسلم رب فرماون صحابہ بنے وفادار تم بنے وفاشار رب فرماون آخرت کس دعاس پہ نکے آخرت کی دعا بروٹی کر میں اعلان نبی سندھو صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین خوش روجو خوش روجو رضی اللہ عنہم و رضوان تجھو راز گمت پروردگار اور تجھو ساری راز گمت ذات ذوالجلال حضرت اللہ تمنائی دنیا ہنس پیتی خوش خبری بوزنا کہ تجھو مغفرت کرمت ربت قرآن مجید کرن بیان سورہ توبہ آیت نمبر اکت صدا اوی رب فرماون لقد تاب الله على النبي والمهاجرين والانصار والمهاجرين والانصار بيغوست من بيت مهربان يم مهاجر تانصار يعني هم هجرت کرن والو يم انصار مدينه تمن بيت اسا کو مهربان ذات ذل جلال حضرت الله کیا اس کو مہربان رب فرماون الذین تبعوه فی ساعت الاسرا باسد واس یمن پیت مہربان یمو جو تنگی ہی وقت ساتھ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی یمرود تم ساتھ مدد کرن یمرود تم ساتھ دینس لول برن یمرود تم ساتھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ساتھ دیوان یم ساتھ نکھن خطر کہنے اس مائس یم ساتھ نکھن خطر کہنے اس مائس یم ساتھ شکم اس کھلی یم ساتھ دل اس کرن جسمو چھاڑان تیش تم ساتھ تو نیمو ساتھ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یمن پیٹ کر مہربانی یمن پیٹ کو مہربان ذات ذوالجلال حضرت اللہ اوئی فرمو رسول اللہ فرمو میانی صدی ہند لوگ میانی صدی ہند لوگ چھ ساروی کھوت بہتری یعنی ساروی کھوت رد لکم رسول صلی اللہ علیہ وسلم کر بیان یہ مینز دور حاضر اسمد تم گئی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین تم گئی صحابیات رضوان اللہ تعالی علیہم بخاری کتاب شہاد فرمو کہ مجھے ساروی کھوت بہترین لو اوائی کو رکھ فرمو لا تصوبو اصحابی فواللزی نفسی بیدی نبی اکرم صلی اللہ علیہ وسلم کر اعلان بریوایت حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی انہو فرمو لا تصوبو اصحابی فواللزی نفسی بیدی فرمو میچو تمس رب العالمین سلکس فرمو کتن تائمز کانسی برو بلا ونن صحابہ کرامن اتن کان گالی گلو چانس کرن صحابہ کرامن اتن بد زبانی آس کرن کان صحابہ کرامن یعنی اتن تائمین صحابان برو بلا ونیو اتن تائمین صحابان زیولی اکزار پیغمبر عظم صلی اللہ میچو قسم تمس رب العالمین سن یندس دستی اختیار اسمن چو جانی مبارک جناب محمد الرسول اللہ
اختیارس من جان عزیز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو تو ایمن لے کیسے اتارا تو بڑا بلا ویسے اتارا کیا ہے اگر تو ایمن کا قوت کس پہاڑس برابر کر سن کھا رہے قوت پہاڑ استم وچمت ایمن حج سعادت کر نصیب ذات ذل جلال حضرت اللہ تعداد امچ رقم ہکو نس گنت گزرائت عہد پہاڑ تت برابر کئی آز کا سن خارج فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو صحابان اکس مچ برابر وات اکس مچ برابر وات اکس مچ برابر اخ مٹ تی باسن اسلام کرن بیان اس باسو اخ مٹ چھ زیادہ فرموک اگر تئی مز کا اوہت کس پاڑس برابر سن کر کھڑ اج مچ برابر دیوار در دربار حضرت اللہ سوئے دویو ساسن آمد گزا کھزور چور کھزور دا یا کات سوٹ یوڑوس اعلان گسن یمو اس پورن سوٹ صدق کرن رب العالمین سن کر یمو اس پنن سو جسم یتھائی پوائنٹ تھائیت رب سن رضا کت کرن اوائی فرماو تہند اود کس پہاڑس برابر سن دن وات یہندی اکس مچ تا اج مچ بار یمو تھو پنن پان پھاکے مگر خارج کرو ونکن کروڑن مز بیلنس ونکن لچھن مز بیلنس مسجد چن ہاتھ روپی دن خاطر تیار مسافر چن ساس روپی دن خاطر تیار ونکن لچس کھوچن تلنس دہ روپی ہاتھ روپی ساس روپی مگر یہ کیا کمال ان ستن دہن جسمس کن گنڈ تم پت تر اعلان نبی رحمت صلی اللہ علیہ وسلم یمو کر قربان تمی ساتھ در رائے حضرت اللہ اویوس یوند اور مطلب اعلان کئی ونکنس مولوی صاحب نے زبانی الفاظ دیر حدیث مبارک دیر قرآن دیر یہ چھ فرمانی جناب محمد رسول اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعلان کرن تم کت پڑے دن وی عمر کرن بیان رضی اللہ تعالی عنہ اپن اعلان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم دبکھے آز شکوں سے مال آز کس چھ مال ونیو ونیو صدق در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم الجمع اس کا سن رسول اللہ سمن نش مال اج پڑے اس غریبن مز کرن تقسیم اعلان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم صدق خاطر عمر رضی اللہ تعالیٰ عنہ گئی خوش یمن گئی بشاش یمن گئی مسرت کیازی دبن آج چھ میں مال سوزمت ربت آج چھ میں گتل مال آز نم بہ آز کر بات مال زس آخس نم بہ در خدمت رسول اللہ بیاخس تھو پنس عیالس دبن آج چھ میں گتل مال آز گز بہ ابا بکر صدیقس برو یعنی آز کر بہ نیکی مز سبقت ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ دبن آز تام چھس نہ زہن گومت برو نیکی کرنس مز ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ دبن آز چھ میں مال سوزمت ربن آز گز بہ سبقت کرن مانا گو کشیر پوائنٹ بیوٹ گز بہ نیکی مز آز ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ عمر رضی اللہ تعالی گری کرن مالس زیس مالس کرن زیس برابر آکھس تھون پنس عیالس اندر بیاکھس مال تھون در خدمت محمد رسول اللہ زیس کرن مالس اگر
وینکن قرار است که از پانزده لش چکاریم رب سنگ رضا خطر کربان نوازن تاد گوست سگوست پوری گاسون تیم سات ہاتھ ہے دیا تاد گوست پوری سی تھار لا دی زہنس کارن مالس عمر رضی اللہ تعالیٰ نو آکھیس تھاون پننی سیالس بے آکھیس یوان دار خدمت محمد رسول اللہ مانا گو لاش درہم اس پانچا ساس درہم پننی سیالس پانچا ساس درہم صدق کارن پیش جناب محمد رسول اللہ الخدمت اسمز مال ہے تھوڑ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرم اے عمر صاحب میوان کیا تھوت پننی سایاب تو بیس میں آس کر مال عزیز آخیس تھوم پننی سایال میں آخیس انم چانیس خدمت اسمز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عزیز کریم مال پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرموس اے عمر رضی اللہ تعالیٰ نو ٹھیک کر قبول کرنے پروردگار ٹھیک کر پننی سیال است تھو تو رب سن رضا خطر کر ٹھیک کر تو عمر صاحب رضی اللہ تعالیٰ عنہ ونیائی وائر ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ابا بکر یس مال گرس اندروس ابا بکر چو سوری مال کرن جمع ابا بکر چو گرس اندر یہ کینسا چو تی چو سوری کرن جمع یہ میں امتو گردک ایمان انن وول شخص ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سوری مال کرن جمع یہ لیے اور پکن چو مالیت ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امی سوزے کس دست مبارکس کیت سانگیش یت پیٹ یہ گری بیوانوس یت پیٹ ابا بکر گری بیوانوس سانگی پیٹ یہ سانگیش تش پکناون در خدمت محمد رسول اللہ سانگیش ہے تش پکن در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم الوود خدمت ساندر رسول اکرم صلی اللہ علیہ وسلم الوود چانگی جھتی اپڑی بیوانوس دبنیس ابا بکر میوانت چکیا تو پنی سایالس تو تما جواب دیت ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ نون دبنیس اے محمد صلی اللہ علیہ وسلم فدا کا بی با امی لگدے میون مول موج بلائی لیکن میون مول تمین موج بلائی میں آج تو گارس اندر پنی آیال خطر پروردگار میں آج تو پنی آیال خطر پروردگار بیٹھو امچون دعا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبنیس آپ تو میں پنی سایال اس پروردگار پروردگار بیٹھو چون دعا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر صاحب کو کھڑا عمر کرن بیان رضی اللہ تعالیٰ دبن تیتی چم نمت پلن کلام واپس دبن تیمی سات نمت پلن کلام واپس زاہک نوین مرنستام بھونگج ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دبن زہن کے حق نو برونڈ گچ ابا بکر صدیق رضی اللہ تعالی انہوس زہن سبا کر کے یہ سوری مال ہے تھا ابا بکر گھر پشروون پنن آیال ربس آج چھو دبن مول دوندیوت ناز میون مول دبن چھو گبرو حالات چھ خراب حالات چھ خراب حضور خرچی کرنچ بے شک شیطان سو دوست حضور خرچی کرن ہو مگر مثال چی دیوان دبن گمرو حیث کرزی پاک کن تھے جو ربی لچ ربی زلچ کیا پتا یا چی دو کو دا حالات گسن خراب گسن خراب حالات مگر لا تقتل اولادکم خشیت ایملاک نحن نرزکم و ایجاکم ان قتلهم کان کتن کبیرا رب چو آج سے اعلان کرن سورہ بنی اسرائیل سان یہ تو تے پنن اولاد قتل کرو مفلسی ہی دی خوپا
مغفرت كرمت وفي رواية مصنف عبد الرزاق فقد وجبت لكم الجنة دبنا سمار صحبا رضي الله تعالى يند كتر جد جنة کرن واجب پرور دیلان فقد غفرت لكم من چو مغفرت کرن ذات ذل جلال حضرت الله من وقت سوال سوال وہ اگر امس غلطی گئی اگر امس غلطی گئی حساب کیا ہے سوال وہ سوال گئی سوین جوانن ہندن ذہنن منز کھڑا اما امس اگر غلط گو امس کیا جن حساب امس کیا جن سزا اگر حاتب بن ابی بلتا رضی اللہ تعالیٰ عنہ اس غلط گو ہشنک چمکا سوچ سمجھ تو غور فکر کرنک چمکا اگر حاتب رضی اللہ تعالیٰ عنہ اس غلط امس کیا جن حساب مگر بوجو میانو عزیزو میانو جوانو بزرگو یمو دیت جوانی مساق جناب محمد رسول اللہ یعنی یمو کر پنن جوانی پھدا دین اسلام کی خاطر دین اسلام کی خاطر کریمو پنن جوانی پھدا جوانی اندر تویمو پنن مول پنن آیال پنن مول موج پنن آبائی وطن جوانی مذکر یمو وفاداری پیش جناب محمد رسول اللہ جوانی مذکر یمو پاک برداش اور ساری جوانی کریم و پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جوانی دوران تیمو ستن ستن دون کنی گنی جسمانی مبارکس مگر ہر جز تکرکن نا فرمانی با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جوانی مچوئی و گوہیوک آپ مگر ہر جز تکرکن نا فرمانی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوائی قرب بیان پتگو امیس بجرس مزگالا پتگو امیس بجرس مزگالا رسول صلی اللہ علیہ وسلم فرموز امس جوانی چھ ایکسپٹ کرمز رو امس ساری جوانی عبادت اسندر کرمز سر امس ساری جوانی اللہ تعالیٰ سنیس دین اسلام اس پر کرمز کھارج امس ساری جوانی سبادورانا پن فدا کرمت در خدمت رسول اللہ ایو امیسا گو بجر اسمز گلت امیسا چی در گزر کرن ذات زلجلال حضرت اللہ اوائی چون زیب ایمان پسند ربس ربس چون زیب ایمان پسند مین پوٹ کمزور ایمان پسند سو کیا مانا گو سو کیا مانا گو جوان دپن منچوز بلکوٹ ایل پو پوڑ گاس پت پر بنی آماز ایل پو پوڑ گاس پت تھاو بروز ایل بنچا ایسے چو مطمئرین ہوئی ایسے بھی لکچ ایل ایس پچر واجی اتھاوی دور ایل ایس پچر واجی اتھاوی ازار ہور گوڑو ہور ایس لکچ ونکچ ایس بج پائی مطسن انسان ونٹھاو توت کالس پت پرو نماز پتھو دور پتھو یزار اور منچے سے لکٹ ایلیس بجرس واتو پانچا شیعت ویر گاسو پاس پاپیانو اس مسجد مازی چناک جماعت ونکینس جمچ مسجد مازی وات ایل درواز اس پیٹ ویت نماز لوجک شروع کرن دیون پند نس پینت زوار تھوان گوڑو ہیو وار کر جو یہ کات زہن نشی واری اتیم یون یمن ٹراؤزر آسن لگت پینٹ آسن لگت یزار آسن لگت پاتیل مسجد مزواتن کھارن ہور دمن ونچ نماز پاری تھوان گوڑو ہور پینٹس دیون زوار تھوان ہور ارے بھائی یہ بدت ہے یہ چو بدت یہ سو پانی کھاتر بدت کرن کھارا یہ بدت چو گمرائی یہ چو پریت کنی موقع سپیت یزار ہور تھوان تخنو سے اوپر ازار لٹکانا شریع حکم ایچھ سنت مبارکہ جناب محمد رسول اللہ ایچھ نیبرت گوڑو ہی اور تھاو ایچھ دکان اسپیٹ گوڑو ہی اور تھاو گرسندر گوڑو ہی اور تھاو ایون مزیدی درواز پر ووت کھڑن پینٹ زوار ہی اور تراؤزر زوار ہی اور یزار زوار ہی اور ایچھ بیتت
ये याद रखो ये बिद्दत है इस ये तरीका अपनाए तुम कर बिद्दत खड़ा तुम कर मुखालफत जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बंच नेब्रच मंच अगर यजार्थ हो और बॉलीवुड इत हॉलीवुड कूड़ गसम न बचे एक्टरस गसम न बचे पन्ने हमसाया शबाब तबका अवे फरमो बुजर्ग अगर नारन बिस्तर तल हे कम थोद अगर नुजरस मह जाद सुल अमु दरगुजर करवरदार बुजर आव कोठ गई कमजोर बुजर आव चश्मन गो गाश कम बुजर आव पुन मस्जिद तम हकन कर सफर पद इजाजत दिवन रब अगर ये करे पढ़ नमाज अम नमाज बराबर तिथे पाँच सवाबदार इत जवानी मज इबादत इम जवानी कर अल्लाह ताला सिंदिस इबादत में सरफ अगर तेमिस बुढ़ित पत करे पढ़ नमाज सोरी बराबर दियस तेम जवानी नमाज हूं अजर परवर दिला बुजुर्ग वजह सरे पड़े अमि दी बराबर जमात नमाज सवाब परवरदिगार मगर ये जवानी मज याद कोर्मुत जाति जुल जलाल हजरत अल्लाह जवानी मज याद कोर्मुत परवरदिगार जवानी मज तरीका अपनोमुत जनाब मोहम्मद रसूलुल्लाह नसीहत गति दिल गसीहत रटन पैगम्बर अल्लाह ताला सिंद पैगम्बर अलैहिस्सलाम तिज तलीम नसीहत गति दिल गसर ग मुलाजमत किस डिपार्टमेंट तम आोत तम जबरदस्त तम नोच नर पेंट आतन तल गोच वर पिका और तम सी मुलाजमत अंजाम तोतान न मानन तम आख न मानन सोतान बेबंदे रटान रुश्वत तोत तम हबत तोत तम गुंडागर्दी तोत तम तकबुर बहुत तोबस ठर कहो माफ मगर बहुत दीन समझा पे तम रिटेर गम लागन लागन कमीज यजार पथ वालन दूत तम बना तम हन तमिस सकबल कर पूरी जिंदगी मस्जिद में गुजार तमिस तम सात दिवन नक गवर्नमेंट अफसर इज्जत कर पंचहन वर्य नमाज पढ़ पंचहन वर्य जवानी मे पुन पान को रब सद इबादत खात सरफ तमिस नजराया अवे फरमो जवानी हज इबादत ये जवानी मज याद कर रबस जवानी मज खयाल थे अम सबादत वैल्यू कर कर याद सो वक्त यम सात अको मिल आफ्ताब थोद आम सात पैगम्बर अल्लाह ताला सिंद पैगम्बर अजम सजद त्राय सतन दोहन चान तो मान खातर अम सात मूसा कलीमुल्लाह कर अलनफ़्ज़ी अलनफ़्ज़ी अम सात अल्लाह ताला सिंद पैगम्बर कर अलैहिस्सलाम अलनफ़्ज़ी अलनफ़्ज़ी फरमो तमे सात दियस कत म अर्श मजीद के सायस तल जाय जाति जुल जलाल हजरत अल्लाह पन जवानी कर अल्लाह ताला सिंदिस इबादत में सर मगर अस इन सहबान वो तमो कर इबादत इन कुत रज गुत परवरदिगार इन कुत रज ग मगर अस त्रो सरीक अस रोकन तरीक अपनो कसाबन तरीक अपनो तिमन तरीक इन खिलाफ जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सद मुबारक बिलस क्यों कुन यह सद मुबारक बिलस क्यों
بنیاد تھی یہ طرز مغرب شکر چباسی ولی چوت من زہر جوانو یہ طرز مغرب شکر چباسی ولی چوت من زہر جوانو کیبلن پیٹ پیدا چ سپدو مدا چروی زندگی ہون کیبلن پیٹ پیدا چ سپدو مدا چروی زندگی ہون ایکن چلائی تبر وجوداس ایکن کریوت جبر جوانو ایکن چلائی تبر وجوداس ایکن کریوت جبر جوانو یاد تھے مجھ حاصل کمو کو مگر اسروت تھی یہ جوش کھت مغربی لوک آسمانن چپاری رت موت کار باطل کھت مغربی لوک آسمانن چپاری رت موت کار باطل قرآن مظلوب کمال تم وی چا میوزکس پہ نظر جوانو قرآن مظلوب کمال تم وی چا میوزکس پہ نظر جوانو تو آس وچھوت دون منٹن مز کر بہ اختتام تو آس وچھوت رات اس تو ونان اس تو قرآن ساز بنو اس پنن کیا مشن ساز بنو اس پنن عبادت یا سورہ لقمان اس آیت نمبر 6 میں تذکارن چھ پروردگار ومن الناس من یشتری الاول حدیث لیسل عن سبیل اللہ بغیر علم و یتخذها حزوا اولئک لهم عذاب مهی اس نے رات وچھو ساری شریف بسند اس ڈسکو تو ڈھان ساو کر یہ تم زنان تو مہنی آئی ڈسکو کرنا بچس واضح طور اعلان کرن یہ تنس تی ساز آج یہ تنس تی دیت یمن نعوذ باللہ روحانی گزا یعنی روحانی گزا ونک سازس بینڈ باجس ڈسکو تو ڈانسس دو بخش دیت یمن روحانی گزا تو بارش ترو پروردگار بارش ترو پروردگار توحید ونن والن گئی اللہ بچائن رسوائی مگر بچس تمس بدبختس ونن رسوائی کری چا پروردگار زلیل کنک چرپ کائنات یم ساز سو شیطانی سازس تس پوکیت تو قرآن مجید اس کرن انکار تمن اس تم سات یتن اس تی ڈسکو گچ یہ اس بیوٹ پیغمبران زمان اس مستی کرن تم اس لیم قرآن اس پرن رسول برحق صلی اللہ علیہ وسلم تم کافر اس لاغن ڈسکو کر تم اس لاغن پاجی وائی تم اس لاغن سارنی وائی بیش شیطان سن سامان یہ سورہ لقمان اس اندر ربن کو لہول حدیث پایا لہول حدیث رک مانا گو گانا باجا کیا ون ریکار ساز یہ کو عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان یہ تمس پرسک لہول حدیث کیا ون اپنے خیمی کمرات گو واللہی میں چو رب سن قسم خیمی کمرات گو کیا ون خیمی کمرات گو ریکار فرمو کی من ہمو یہ ڈسکو کر ہمو یہ ڈانس کر تم بوجن میں نے سبان پیغام تمن ان خاطر کیا اس پگا اگر نہ تمو توب کر اگر نہ تم باز آئی اولائک لهم عذاب مہین تقتلن والعذاب اس تہدی پیاز بہر سے چھولا پیوم یہ کر گمراہ تم رب رب دپن یل میانے دربار نبر کان چھ چلن پت چیل سا ات چھور کن تلن میں چھ خراب مشتم سن نفرت کا سن بچس کنی وانا دائی کن میانے حکم سن کاروس حاجت بسن پت سو چھنن زلیل کرت اور گمراہ کرت یہ تا تام جہنم کن انگارن مسن واتناوت رب العالمین اسمان دو رب دین اسی ون بوزن پر عمل کرنو